بمجمريا انكو حقوسنا يعقوب دبساي يغني لي سمرة فقادنيا مخان كان زي قال محتت بشمين بشم سينما سمرن كمسجنا كافوتو يغني لي او اي تراخمنا قنينا ماس كميك نيرو توددر اسفا حبيل كادو تገልጸልና مجمرتا بز زافكنا عدل مالت سينما سمرة يمسنكا صبو بحفشا تر رواندا طعمي كم تنفلتن إلى محمد طعمي كبد زبالي 2.1 حموشة بروفيشنالات اللوا بزحات كونتيننتال برو كونتيننتال اللوا طعم حيالي مالتي زلو ترلو جرافي خامس ترلو بزح عقبتات اللوا طعمي وحيالنا إلى محمد رواندا وكم مجمرتا تنبرت ريزالت قالوا كله تقاتلوا عنهم تمانيهم صبغينا كنكيد كايننا مالت مجمرتا زنبرت أبتناي كلتميت مع سلسلة زنبرت كيلومتر شو ربع كبري لنا مالتيو بستي زنبر عقبتات مسرحة كيلومتر قرب بزي خسرنا مالتيو أستانا بقفيح شكوا بتشعت رقيق قالك مريحة منا مالتي أستانا ناب رابعي تخيرنا شعوز زنبر ستيل بتعمي قرب كبز بلت نيرا مالتي مسك يوم أستانا يوم بزح جزيا مزجي يوم شو بعرف شاقن بالحريز نبرة معلت رما كابغانتانا أنا مقصد سيراك سوات هاديمنا مالتي سوات هاديمنا بزحات نيروم مساناون ناي الجيريا نيروم ناي انتربرو ناي أستانا نيرو حدا أكفحنيا قيرنا أكفحنيا كتاب شد شرغات حنيا كتاب شد شرغات حنيا شو كيرنا مالتي وسون كازو يروم مرا قدس على بكر بوينيرو أستانا نيرو ماو بزي سلازقد سوم كنسقوم سلازقونا بتعم زويرو مالتي سوم ناي فرانس كازويرو ناي اندر 23 غيرو ما يرو مالا سوم كازويرو مالتيو اتيبو ما شو ناب 5 دقيق اتيبو ما باتو ديا شو ناي غانتا قرينا ناب كاليت كنا ناي غانتا ناب كاليت كنا بفريد متلو معانتاتوين ان عند ستيج او بينيام سيروا شو عمبر شو أو ناي أندر 23 مالا غيره لبستيان مالتي ناي أندر 23 مريحنا حيزان بهذا نورت مع شو سكاتو بزيفنا بزيف مالتي توم مساكي زيز نورم ناي رواندا ناي فرانس سوم كيرم توم تا جروبو كي حما كيرم داريو تا كنركو ما كالان زويرنا مالتي زويرنا بتاعي ناي غانتا زويرنا كلهم زويرهم معك فبيلهم زويرهم شو تا جروب كتبوا باي كالون بزغنا ودي مانسوم بنيام قاتام سوم هاديو نيرو هادل غيرنا ولا تستيج رهيبنيا بنيام قداماي وتي شو تا ستيج سيرنا جن تاني اندر 23 زين كسرنا تا سايز نبرت ماليا مريحنا تمنت الى ما يسلس دقائق انت فهمت ما يسلس دقائق كفيديو بزح كنا مالسنا كاس بزح كستايت كبرناها روما كسرنا قليلنا جن اجتمعتني سلسة معت سلسة نبرنا بالحريو استير ولا حنتا اي بزح كنا مالسون قلنا بزح لنا بزح فاتنا بزح بلان من توهاي بنا مالتي بس قدامي تقرب كان هدم كان زلنا كانت حرام زلنا قزي خنت سبت كان زلنا بزح توهاي بنا واصل بيننا مسياسير غيرنا ما بعض نبرنا مدرك شعور مسيانو قريبنا مسيانو مسانا كافي 10 سواز غونو تركوبان ناي سفاليا كانت مالتي دنقندات حدا ديمن توم اندر تنسر زنورو شعوت قدامين كالين زنور after group وناس لزي نورو قاعد كانت تسبب مالتي هادينا توم بتعم تغلي سومنا بتعم بقى زويرم بلايتوم ناي فرانس ناي رواندا بتعم تغلي سومنا شعو دقيقة عسرنا ما عشنا نسينا بودينيات جروبو زوز حين ننزورون يرنا مهنياتو معنا سلتقدسنا تماليا نستيج كلنا كمان حسبنا نستيج كن سعر الناس حسبنا كمان جالس نتاماليا بكان نسبة تجزي ناس نتاماليا نسبة مالتي الشعو كفصل دقيقة دقيقة عشرين أبريل مالتي قوي دقيقة 4 فينا شو تفعل اللي دقيقة 4 فينا بعد شعو ستي 7 مالتي ستي 7 متى ستي 7 كافما
ግዜ ክነጥፍ ስለለና ምስ ቀዳመይቲ ግሩፕ ሃዲና ማለት እዩ ምስ ሲራክ ነይሩ ምሳይ ምስ ቀዳመይቲ ግሩፕ ኣብ መጀመርታ ኩሉ ብዙሕ ስካት እዩ ዘሎ ኣብኡ ክትከይድ ኣለካ ብዙሕ ክትፍትና ኣለካ ብዙሕ ፈቲና ኬድና ማለት እዩ ኬድና ኣስታና ብዙሕ ኮንትሮል ክገብሩና ጀሚሮም ግን በዚሖም ስካታት ኣስታና ኣዳቂምና እዮም ኣብቲ መጀመርታ ኬድና ትኽእል ኢሎም ኣስታና ኬድና ማለት እዩ ሸው ኣብ መበል ከባቢ 20 ኪሎ ሜትር ምስ ከድና ማለት እዩ ብሓፂሩ 50 ኪሎ ሜትር ክትርፎ ከሎ ሰለስተ ሰባት ካብታ ኣዲምና ዝነበረ ግሩፕ እንደገና ካብ መጥቃዕቲ ኬርና ኣነ ናይ ፈረንሳ ሓደ ከዓ ናይ ሽማታ ጋንታ ሰለስተ ሰባት ኬድና ሽዑ ከባቢ ፅቡቅ ተበራሪና ኣክፊሕንያ ግሩፕ ፅቡቅ ተበራሪና ሽዑ 35 ኪሎ ሜትር ነራ ከባድ ነራ ኮብልስቶን እዚ ኮብልስቶን እምኒ ናይ ሩዋንዳ ከባድ ነራ ኣርስታት 1 ኪሎ ሜትር ትኸውን ኣባ ሽዑ ኣባ ፍትኖም ስለ ዘለኒ ኣባ ፈቲንየ ማለት እዩ ኣባ ቆሪፅዮም ከይደ ካብታ 1 ኪሎ ሜትር ተራራዕ ዓቐበት ኣባ ፈቲንዮም ከይደ ኣባ ቆሪፅዮም ከይደ 34 ኪሎ ሜትር ሽዑ በይነይ ተሓምቢበ ማለት እዩ 34 ኪሎ ሜትር ማራ ከቢድ just 34 ኪሎ ሜትር በይነይ ወዲዮ ሽዑ تا ጊዜ ናብረብሓና ኮይና ማለት እዩ ተማልያ እንደገና ናባይ መሊስያ ናብይ ኢትዮጵያ ማለት እዩ ተቆርጾ ትሪኦ ከለካ ብጫ ማልያን ናይ ኣንደር 23 ኮርስ እዩ ዘሎ ሰለስተ ጋንታታት እንተላለኽ ነርና ኣብ ኣንደር 23 ሰለስተ ሰባት ጊዜ ዝነበረና እሶም ብጣዕሚ እዮም ዘዊሮም ሸዋነ ምስ ኮድክቡ ብጣዕሚ እዮም ክርክቡን ይከኣሉን ናይ ደቂቕን 40 ዝነበረ ሽዑ ነቲ እዚ ምርሓ ዝነበረ ማለት እዩ ናይ 2 ደቂቕን 40 ጊዜ ቀዲሜ ስለ ዝኣተኹ ንዑ ኣማሊሰስ ደቂቕ ማለት እዩ ብደቂቕ ኣክፊሑ ይኸባይ መሪሕነት ሒዘ ሽዑ ኣብ መወዳእታ ከዓኒ ኣብ መወዳእታ ዝነበረት ኮርሳ ከዓ እስቲ ስልጥና ናይ ሮዲ ናይ ኣንደር 23 ኣብ ሕስያ ኣለኹ ኣንደር 23 ሕስያ ስለ ዘለኹ ናይ ዓቐበት ድማ ሳትሳይ ነይረ ናይ ዓቐበት ሳትሳይ ኣለኹ በቃ እዛ ሎማዓንቲ ብኣሰልጣኝና ዝተዋሃበና ማለት እዩ ነዛ ናይ ዓቐበት ክንሰርሕ ኢና ምርሃዊ ቅዱስ ከዓ ምስ ብሸውዓተ ሰከንድ እዩ ተፈሊ ነይሩ ካብቲ ካልኣይ ደሎ ናይ ዳይሬክት ኤነርጂ እዩ 7 ሰከንድ ጥራይ እዩ ቀዲሞ ዘሎ ዕላማ በቃ ዝኾነ ነገር ተሎ ንመርሃዊ ቅዱስ ክንውፍየሉ ምዃና ነቲ ናይ ዓቐበት ካዓኒ ብዝተኸኣለ መጠን ናባና ክተርፍ ከም ዘለዋ ተሓቢርና ኣትዩ ማለት እዩ ጀስ ኣብታ ናይ ዓቐበት ሽዑ ብጣዕሚ ሰሪሕና ኣላ ኩሎም ኣብታ ናይ ዓቐበት ቦላታ ንክገብር ቴራታ ኣውፅኦምን ማለት እዩ ዘዊሮም ፅቡቅ ኣብታ መጀመርታ ሲዕርያ ተረርክየ ነይረ ብጣዕሚ ኣብ ኮብልስቶን እዩ ዝውድን ነይሩ ብዙሕ ናይ ዓቐበት ነይሩ ኣብ ኮብልስቶን ብጣዕሚ ተሪሪ 10 ኪሎ ሜትር 14% እዩ ትበፅሕ ዓቐበት 14% እሞ ካብ እምኒ ብጣዕሚ ተሪሪ ካብኡ ኣብ ከመይ ነይረ ተንቦላታ ብጣዕሚ ተማዊተ ኣለናው እታ ናይ ዓቐበት እውን ናባይ ኣድርሽያ ማለት እዩ ድሕሪ ፀወታ ምስ ጎርፎ ወዲአ ናይ ኣንደር 23 ናይ ዓቐበትን ኣባና ትሪሽን እዮም ማለት እዩ يا ناي تحت عدمة خامش الساندة 23 هو أندر 23 ما تحت عدمة كندي فولاتا نيرن زناي ناي عقبت ناي لو ما أنت زنبرة شو عادتي أنت اللي تجاجي نيرن مش لو ما أنت شو عادت عقبت نيرن أب كندي تعويد كحجر زين أسوأ أبيل كأو هو حجي بيت مجمر تحسني ذات أنا ممرح مالتي أنا مجمر قدامات اسم بستفعل متن السب كنترول جيرنا كسب كيكيد على خمس سعر لنا مغنياتو قدام هذا بتشعت نتبي قدام نزله كلا يدلو بعمت نتبي قدام نزله درجة معرينا يرنا مسو شعت نتبي خمال ستخوينا حجي عفت مجمرتا سنقدنك سعرنا لين مغنياتو عفت دحري سب خيرنا سلزق الجروبات خنا جرح كيف خليا أوايت تعوت له خبر دبلي عفت مجمرتا جن زخانة سب كهدم أكمل كونهم كنترول جوبر لي دجان طيب كلهم أكرميت كوينا سوف يهدم كنترول جبرو تنايم مجمرتا سلست بولا ثانيرة سلستين تعال بتكلم على سلستين سعرين
ኣብ ሓንቲ ከዓ ተዘይተጋጊ ራብዓይ ሳልሳይ ወፅእ ኣለኹ ሓንቲ ከምኡ ሽዑ እታ ፅቡቕ ነጥባ ኣብሃሊለ እቲ ብድሕሪ ዝነበረ ግን ግሩፖታት ፋሕፋሕ ዝነበረ ወላ ሓንቲ መተሃለኽተይ ዝነበረ እውን ኣብን ከኣቱ ይከኣለን ደኺሙ መጀመርታ ምሳይ ቦላታት ዝገብሮ ዝነበረ ለዘኸመ ወላ ሓንቲ ክገብር ኣይክእልኒ እተን መክሰብናስ ኣብታ መጀመርታ እያ ነይረ ኣብን ስለስ ዝረኸብኩ ብዙሕ ነጥቢ ብኸምኡ ካብ ሕሳብ ፈኪለ ማለት እዩ ቅድሚ ሕጂ ፍረ ቃልሲ ኣብ 2010 ናይ ካልኣይ መድረኽ ዓወት ኣመዝጊቡ ነይሩ መክሰብ ድማ ኣብ 2014 15 ኣመዝጊቡ ነይሩ ሕጂ ስኻ ድማ ናይ 2019 ናይ መድረኽ ኣመዝጊብካ እዚስ ከመይ ትመግለ ቁሩብ ዶ መብርህ ትበና እዚኣ ታይሞ ማለት ኣሎ ኣብቲ ገዛና ኣለዎ እቲ ፃዕሪ ኣሎ ተሓቦ ኣሎ ግድን እንሻሎ እቲ ዓብ ሓቡና እንዳረኣና ኢና ንኸይድ ብሓፈሻ ከዓ ኣምላኽ መስገን ካብ ዝኾነ ነገር ዘሎ ናይ ኣምላኽ ዓቢ ኣብዚ ዓወት ክበፅሓነ ማለት እዩ ኣምላኽ መስገን ሎማ ዓመት እውን ሓንቲ ስቴጅ ተዓዊት ኣለኹ እንዳ ቤደበሳይ 7 ናይ መድረኽ ዓወት ኣለዎም እዚ ክብረ ወሰን ንሓዋሩ ክስበር ዝኽእል ዶ ይመስለካ ማለትስ በቶም ሩዋንዳውያን ገለ ብሕዋት ገለ ምሻለካ ብፋሚሊ ዳእክል ካብ ሓደ ስድራስ እንታይ ትብል ክስበር ይኽእል ዶ ትብል هو قرب ክኸብድ ይኽእል እዩ 7 መድረኽ ግን ብሓፈሻ ብኤርትራውያን ክኸውን ይኽእል ኤርትራውያን ብዙሓት ተቃረንቲ እዮም ዝፍሪ ዘለዉ ብዙሓት ሓዋሓዊ ዝጨኑ ንኣሽቱ ተቃረንቲ እዮም ዘለዉ ኣብ ሳልሳይ ዲቪዥን ማውንቴን ተሪእኻ እያ ማለት እዩ እሶም ክገብርዎ ይኽእሉ እዮም ኣይ ቲንክ ካልእ ኣብ መወዳእታ ክትብለና ትኽእል ተመሓልፈልና መልእኽቲ እንታይ ኣሎ መጀመርታ ይغني لي ማለት እዩ ዝኩሉ ማዕና ምትባዕ ትገብሮ ዘለኹም ሲኔማ ሰመረ ብዙሕ ዝናኣድ ክስቲያታት ሽምያ ትገብር ዘለኻ ብጣዕሚ ቀፅሎ ኩሉ ግዜ ዓወታትና ማስ ሚድያ ክትቀርብ ብዙሕ ትፅዕር ዘለኻ ይغني لنا ብጣዕሚ ቀፅሎ ብጣዕሚ ዕቡባት ኢና ቴንክ ዩ ኣስፋሕ ኣቢልካ ክትገልፀልና ፈቃደኛ ምዃንካ ከዓ ናይ ብሓቂ ደጊመ ደጋጊመ ብሽመይን ብሽም ሲነማ ሰመረን የቀኒልና ብል እንኳዕ ሓጎሰና ከዓኒ ባርከት ዝኽበርኩም ተኸታተልትና ንሎሚ ኣዳሊና ዝነበርና መደባት ኣብ ተዛዚሙሎ ናብ ዝቕፅል ብኻልእ መደብ ስካዕ ንረኸብ ሰሰና እዩ